الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ اے مسئلہ کہ آیا پت یا وتی چک کشت گڑا کشگ بیت یا نا، اے اختلافی مسئلہ چہ قدیم ءَ، چہ سلف ءَ پیداگیں۔ لہتی گوشی کشگ بیت و لہتی گوشی نبی۔ جمہور اہل العلم، علمانی مذہب ہمشیں کہ اگر پتا وتی چک کشت گڑا آ کشگ نبی چک بدلا۔ اور آہانی دلیل ہمیں ابن عباس والا روایت ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیت، لا تقام الحدود فی المساجد، مسجدانی تہا حدود نافذ نہ باں، ولا يقتل الوالد بالولد، او نہ کہ پت پہ چک کے ہاترا کشگ بی، یعنی چک کے بدلا کشگ بی، یعنی اگر پت یا چک کشت گڑا آ کشگ نبی بزاں۔ اور دومی روایت چہ عمرو ابن شعیب آئیں، چہ آئی پتا، چہ آئی پیرکا، کہ آ گوشی کہ حضرت عمر رضی اللہ عنہ زمانگا یک مردمی وتی چک کشت، زانت وتی کشت۔ گڑا مسئلہ اتک حضرت عمر رضی اللہ عنہ کرا پیش بو، حضرت عمر رضی اللہ عنہ آئی سرا 100 ہشتر دیت برکو۔ اور گوشتی کہ ولولا انی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول لا يقتل الوالد بالولد لقتلت۔ اگاں من چہ اللہ رسول ءَ اش مکتیں کہ آئی گوشت کہ پت پہ چکا کشگ نبی، گڑا من ترا مروچی کشتگ ات۔ اے ہما علمانی دلائلاں کہ آ گوشاں پت چک واسطہ، چک بدلا کشگ نبی۔ پتا اگر وتی چک کشت، آ کشگ نبی، اے ہما علمانی دلیلاں۔ باقی ہما مذہب کہ آ گوشاں کہ پتا اگر وتی چک کشت، آ کشگ بی۔ آہانی توکا امام مالک رحمہ اللہ ہیں۔ امام مالک رحمہ اللہ گوشی اگر پتا زانت وت، وت سرا ہنچو وتی چک کشت گڑا کشگ بیت۔ اور امام مالکی مذہب سرا دگہ بازیں فقہا و علماء شتا۔ آ گوشاں چو کہ اصل ہمشیں کہ ہر انسان پہ انسان کشگ بی، اے اللہ قرآن ہیں۔ اور اے روایت کہ اتکگاں پت پہ چکا کشگ نہ بیں، اے درا متکلم فیہا، متکلم فیہا ہما روایتاں کہ لہتے علماء صحیح کتگاں، لہتے ضعیف کتگاں۔ اور اے حدیث، اے روایت بازیں علماء ضعیف کتگاں۔ علی ابن مدینی، ترمذی، ابن قطان، دگہ احمد شاکر۔ البتہ دگہ لہتیا اے روایت صحیح ہم کتگاں، لہتیا یعنی صحیح کتگاں، لہتیا ضعیف کتگاں۔ پمشا علماء گوشاں اے متکلم فیہ روایتاں، پر اے متکلم فیہ روایتانی وجہ قرآن نص یلہ کنگ نبی۔ پرچہ یک روایتے کہ لہتی گوشی صحیح ہیں، لہتی گوشی ضعیف ہیں، اور یکی کہ قرآن درستانی کرا صحیح ہیں، قرآن گوشی نفس بالنفس۔ نوں قرآن اے نصا کہ ایشی ثبوت توکا ہوں شک نے، معنی توکا ہوں ہچ شک نے۔ البتہ ایشی ثبوت توکا، اے روایتانی ثبوت توکا شک ہا۔ پمشا ایشاں گوں ما قرآن ءَ دیم پہ دیم کت نہ کنیں۔ اصل حکم ہمائیں، ما ہما حکما زوریں و رویں۔ اور فقہانی توکا بازین یا ابن شافعیانی بلاہیں فقیہ ابن الملقن آ گوشی کہ اے روایت ہرچی کہ اے باب توکا ذکر بوگ آیاں، ہرچی کہ بیان بوتگاں کہ پت پہ چکا کشگ نبی، گوشی، هذه الاحاديث كلها معلولة لا يصح منها شيء۔ اے احادیث درہا ضعیف آں، اشانی سرا علت اشا، یعنی لہتیا ضعیف کتگاں، لہتیا صحیح۔ اے گوشی ضعیف آں، اشی نزدیکا درہا ضعیف آں۔ بلے انچو کہ ما پیسرا گو لہتے اے روایت انت توکا امام البانی اور شعیب الارناؤط، اے دوئیں محدث بوتگاں، اشاں صحیح کتگاں۔ نوں واللہ اعلم اے علماءانی مذہب ہیں اور جمہور مذہب ہمشیں کہ کشگ نبی، پت چک کے واسطہ کشگ نبی۔ بلے چیا اگر حاکم دستا بی، حاکم وقت و حالاتاں بچاری تو کجام فیصلہ کہ عام مردمانی واسطہ، مصلحت عامہ واسطہ گہتریں، ہما نیمگا برو۔ واللہ اعلم۔